بلوچستان ءِ دمگ تربت ڈنک ءَ انسداد منشیات کمیٹی ڈنک ءِ نیمگ ءَ عوامی جرگہ ءِ جمدارگ بوتگ۔ دلگوش کن ئے چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ اے رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ انسداد منشیات کمیٹی ڈنک ءِ نیمگ ءَ عوامی جرگہ ءِ برجم دارگ بوت۔ بلیدہ انسداد منشیات کمیٹی ءِ باسک ءُ دگہ مہلوک ءَ بہر زرت۔ جرگہ ءَ آل پارٹیز کیچ ءُ ڈنک انسداد منشیات کمیٹی ءِ سروکاں گشتانک دات ءُ گوشت کہ منشیات ءَ مئے پدریچ تباہ کتگ۔ نشہ چو ٹماٹر ءُ پیماز ءِ وڑا ہر جاگہ بہا بوگا انت، بلے سرکار ءِ گوش ءَ مورے ہم نہ وارت۔ اے بابت ءَ منشیات کمیٹی ءِ ڈنک ءِ سروک ءُ آل پارٹیز کیچ ءِ کنوینر خالد ولی سیپی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ادا اشی کہ سرکار اگاں بوتیں تو مہلوک ءَ را وتی ہچ مسئلہ سرا پاد آیگ ءِ ضرورت نیا۔ منشیات ءِ وڑیں بلائیں وبائے کہ باز جاگہ ءَ سرکار ءُ سرکار ءِ سورسزانی انوالومنٹ آئی توکا موجود ایں، تو سرکار چے وڑا بغیر پریشر ءَ، عوامی پریشر ءَ بغیر آ ایشی ءِ گر ءُ دار ءَ کت کن؟ تو اے تحریک کہ آ علاقہ شروع بوتا، بلیدہ ءُ آ دمگاں، مرچی کیچ ءِ تہا شروع ایں، ایشی ءِ دو بنیادی مقصد ایں۔ یک مقصد ہمشیں کہ آ پبلک اویئرنس پیدا بہ بی، عوامی شعور پیدا بہ بی آئی تہا، ءُ دومی ہمشیں کہ انتظامیہ سرا اے پریشر دیگ، آ پریشر ادا اے ملک ایک رواج جوڑ بوتا۔ جب تک پبلک پریشر جوڑ نہ بی، ہچ قسم ءِ تئی کار سرکاری سطح ءَ آ مکمل نہ باں یا بندات نہ باں۔ مقصد ایش کہ ما وتی علاقہ ءِ تہا اے انتہائی کہ بدامنی خاص کر اور اے سلکاری کہ ہستیں، مئے آؤکیں نسل ءَ تباہ کنگا ایں، مئے معاشرہ ءَ تباہ کنگا ایں۔ مئے نوجوانانی تخلیق کاری، مئے نوجوانانی آرٹ، مئے نوجوانانی کہ ہستیں صلاحیت ختم بوگا ایں اور یک انچیں خرابیں سلیں عادتے اے کہ نوجوانانی کہ ہستیں جانا پترت، آ کہ ہستیں نوجوان مطلب اشی تو مرچیگی مئے اے جو ہفتگی بھی کیمپ جاری ایں انسداد منشیات کمیٹی ڈنک ءِ نیمگا چہ، ما انتظامیہ را اے واضح میسج دیگ لوٹیں کہ گوستگیں غفلت ہرچی بوتگاں، آہاں ما پس پشت دور داتگاں اور ما انتظامیہ چہ اے ریکویسٹ کنیں کہ وتی مئے علاقہانی توکا وتی گشتاں زیادہ بکن اور منشیات فروشاں چہ باقاعدہ آنی تاوان ما چو اش کنگائیں گندگائیں کہ حاصل انت منشیات فروشانی، تو اے سلسلہ بند بکنتے اور مئے عوام گوما سنجیدہ ببیتے اور مئے دیرینہ مسائلانا نوں حل بکنتے۔ گڈسرا گوشگ بوت کہ منشیات ءِ بیپاریانی ہلاپ ءَ اگاں داں 3 روچا انتظامیہ ترندیں گامگیج چست نہ کت، گڑا آل پارٹیز ءُ گوں لس مھلوک ءِ ہوریا ترندیں گامگیج چست کنگ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔